وأن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله، وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال النبي صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به. وفي رواية: الصوم لي وأنا أجزى به. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. حاضرین مجلس، منی انتہائی قابل صد تکریم، واجب الاحترام مسلمانیں واجہ و براتاں، قرآن مجید، فرقان حمید، سورہ بقرہ ءِ چند آیات شمئے دیما تلاوت کو۔ دعا بہ فرمائیں، اللہ رب العزت اے مختصر وقت ءِ توکا منارا صحیح گفتگو کنگ ءِ توفیق عطا بہ فرمائیں۔ گوشگ و اشکنگا چہ رند مارا شمارا درسیں اللہ رب العزت قرآن و سنت ءِ سرا عمل کنگ ءِ توفیق عطا بہ فرمائیں۔ بگوشے آمین۔ اے رمضان المبارک انتہائی بابرکتیں ماہے، اللہ رب العزت ءَ منا و ترا عطا فرمائینتا، درست بگوشے الحمدللہ۔ اے ہما بابرکتیں ماہ ایں، اے آیات جو من سورہ بقرہ ءِ شمئے دیما تلاوت کتاں، ایشانی توکا اللہ رب العزت روچگ ءِ، صوم ءِ، صیام ءِ فرضیت ءَ را بیان فرمائینگا ایں اور رمضان المبارک ءِ متعلقہ بھی گوشگا ایں کہ اے ماہ ءِ توکا من اللہ تعالی قرآن مجید ءَ را نازل فرمائینتا۔ سوال اش ایں کہ اے رمضان منا و ترا چی ءِ واسطہ دیگ بوتا؟ جواب اش ایں کہ 11 ماہا من و تو دپچ بوتگیں، روچگ نداشتا، روچگ ءِ دارگ ءِ حکم بھی نہ بوتا۔ نفل نوافل الگ یک معاملہ اور مسئلہ ہے۔ 11 ماہ ءِ مسلسل خورد و نوش ورگ ءَ چہ انسان ءِ توکا بہیمیت، جو انسان ءِ توکا شہوانی قوت ہستے، آ مضبوط بیتی، جسمانی قوت مضبوط بیتی۔ روحانی قوت آ نحیف اور کمزور ہے۔ روحانی قوت ءَ را مضبوط اور توانا کنگ ءِ واسطہ اللہ تعالی رمضان عطا فرمائے۔ 11 ماہ ءَ جسم، نفس مضبوط، یکدم سرکش مبی، یکدم بغاوت ءِ نیمگا مروتے۔ لہذا یک ماہے اللہ تعالی آئی ءَ را یک تربیتی کیمپے ءِ توکا مشق کنائینگائیں، روچگ ءِ حکم فرض آئی ءِ سرا کتا تاکہ روح مضبوط بہ بی، توانا بہ بی۔ مثال ءِ گوما اگر من تو بسمجھاں، منی و تئی دیما اگر یک ترندیں، فربہیں، مضبوطیں، تیزرویں اسپ اور گھوڑے بہ بی، اگر آئی ءِ سرا سوار کمزور بہ بی، سوار ءَ را دوڑ نہ دنت۔ اگر گھوڑا مضبوط، لیکن آئی سرا سوار یک انچیں شخصے آئی لگام اور مہار دستائیں کہ آ شہ سوارے، گھڑ سوارے، آئی چلائینوک مضبوط ہے، گڑا آئی را دور نہ دنت، صحیح جاگہ بارت، وتی منزل مقصود، وتی کجام جاگہ سفر کنگی یا جہاد راہ استعمال کنگی، ہمودا بارت۔ ہمیں مثال جسم اور روح کی۔ روح کی جسم ہر اعضا توکا شامل ہے۔ اور نفسانی خواہشات اور شیطان تسلط بھی جسم توکا ہیں۔ چہ پیما شیطانی تسلط بھی قابو بیتے اور نفسانی خواہشات بھی قابو توکا بیتے، اللہ تعالی رمضان عطا فرمائے۔ دو چیز رمضان اللہ پمشکا عطا فرمائیں کہ بندہ منی قریب بہ بی، منی قرب عطا بہ بی، قرب آئی برسی۔ اللہ و اللہ ءِ بندہ ءِ نزدیک بوگ ءِ راہ ءِ توکا دو چیز رکاوٹ، یکے شیطان، دومی نفس۔ یکے شیطان، دومی نفس، انسانی خواہشات۔ رمضان ءِ برکت ءَ اللہ تعالی اے دوئینانی سرا پابندی لگائینگ۔ حدیث پاک ءِ توکا کہ اذا جاء رمضان، یا دگہ روایت ءِ توکا کہ اذا دخل رمضان فتحت ابواب السماء، فتحت ابواب الجنة وغلقت ابواب النار، ابواب النیران وسلسلت الشیاطین۔ یا دگہ حدیث ءِ توکا کہ وصفدت الشیاطین، مردت الشیاطین، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ رمضان کہ داخل بیتی، آسمان ءِ دروازگ پچ بنت، یعنی بندہ ءِ عمل قابل قبول بیتی، ہچ رکاوٹ پش نہ کنت۔ وفتحت ابواب الجنة، جنت ءِ دروازگ اللہ پچ کنت۔ وغلقت ابواب النار او ابواب النیران، اللہ تعالی جہنم ءِ دروازگاں پہ روچگداریں بندانی واسطہ بند کنت۔ شیطان کہ انسان اور آئی رب ءِ درمیان قرب اور قریب بوگ ءِ راہ ءِ توکا رکاوٹے، اللہ تعالی اشی ءَ بھی پابند سلاسل کنت۔ وسلسلت الشیاطین، حدیث پاک ءِ توکا کہ رمضان کہ داخل بیتی تو سرکش شیاطین آناں بند کنگ بیتی اور جزیرہانی توکا، دریاہانی توکا دور دیگ، تاکہ اللہ اور اللہ ءِ بندہ ءِ درمیان مزید رکاوٹ مہ کنت۔ اے کہ مزید من تو شرارت کے دلان، اے 11 ماہ ءِ گوات، 11 ماہ ءِ آئی اثرات کہ منا و ترا کدی کدی نظر کنت۔ اور شیطان ہما بندانی واسطہ بند بی کہ آنی سرا یا دست رس نہ رسی کہ بندہ مخلصین بہ باں، نمازی بہ باں، روچگدار بہ باں، مسلمان بہ باں، آہانی واسطہ بند بی۔ ورنہ شیطان اسرائیل واسطہ مروچی بھی پچے کہ وہ بمباری کنگے، ظلم و زیادتی کنگے، شرابی اور بے روچگے واسطہ مروچی بھی پچے۔ اے پابندی اور آئی ءَ دست رس دیگ نبی اللہ ءِ خاصیں بندہ اور روچگدارانی واسطہ۔ شیطان بند کنگ۔ دومی، یک حدیث ءِ توکا کہتے، شیطان ءِ راہانا پہ روچگ ءِ ذریعہ بند بہ کنگ۔ پرچا؟ ان الشیطان یجری من الانسان کمجری الدم او کما قال علیہ الصلوۃ والسلام۔ شیطان انسان ءِ انچو کہ ہر رگے توکا خون دورہ کنگا اِنت، تو شیطان ءَ اللہ ءَ قوت اور دست رس داتا کہ انسان ءِ ہر رگے توکا دورہ کنگا۔ انسان، چونکہ شیطان جنی، وکان من الجن، قرآن گوشی، ابو الجن، مستریں جنی، کوہنتریں جنی، جنانی بلکہ سردارے۔ عبادتی وقتی کہ آ وقت کت، فرشتہ بھی باز آئی کراس کتا، لیکن حکم نہ منت اور آئی سر لعنت دور دیگ بوت۔ آ یک گواتے لطیفی چیزی، آ انسان ءِ خورد و نوش ءِ راہانی توکا جسم ءَ داخل بیت۔ ورگانی گوما داخل بیت۔ پمیشکا گوشتے کہ ورگا چہ ساری دعانی اہتمام بکن، درمیان شکر جملہ ادا بکن، غیر ضروری فضولی گفتگو چہ احتراز بکن۔ اور واش روم ءَ روگ ءِ معاملات بھی دعانی اہتمام کہ آئی خاصی مرکز اور لوگ کہ شیطان ءِ فتنہ چہ، جنات، شریری جنات ءِ فتنہ چہ تو محفوظ بہ۔ ورگ ءَ چی کہ انسان ءِ گوما شیطان رو، حتی کہ حدیث ءِ توکا کہتی کہ مرد و جن جو ملاقات کن، اگر دعانی اہتمام مبی تو اودا بھی یہ مداخلت کرنے کی کوشش کن بدبخت۔ اودا بھی وتی بدبختی ءَ پیش دارے۔ ان الشیطان یجری من الانسان مجری الدم۔ شیطان انسان ءِ رگ و نشانی توکا انچو مداخلت کن، انچو تچی روت و در کیتی، ہمے پیما کہ خون منی تئی جسمانی توکا دورہ کنگا۔ تو واجہ فرمائے، روچگ ءِ ذریعہ چہ شیطان ءِ اے راہ و رہبندانا بند بکن۔ اللہ و اللہ ءِ بندہ ءِ قرب ءُ نزدیکی ءِ راہ ءِ توکا دو رکاوٹ اتاں، شیطان آئی ءَ را پہ روچگدارانی واسطہ بند کنگ بوگ ءَ انت۔ دومی رکاوٹ نفس ءِ گا، ادا بھی شیطان مداخلت کنگ ءِ کوشش کنگا۔ اللہ تعالی روچگ ءِ فضیلت آئی ءِ سرا فرض اور لازم کو کہ ادا بھی شیطان ءِ راہ بند بباں اور نفس جو 11 ماہ مضبوط بوتا، آ کمزور اور ضعیف بہ بی، روحانی قوت مضبوط بہ بی، تاکہ اے بندہ منی قرب ءِ راہانا فاصلہ آنا طے بکن اور منی قریب بہ بی۔ سہمی چیز، پدا اے ماہ ءِ برکتا چی اللہ تعالی اعمالانا تیز فرمائے، زیادہ فرمائے۔ غیر رمضان من تو کہ فرض وانا یک فرض ہے، جماعت ایک 27 ثواب درجہ ہے رسید، لیکن فرض ہے۔ رمضان کہ یک فرض ہے من تو وانا یک کی نہیں 70۔ غیر رمضان تو نفل وانے یکی۔ غیر رمضان 11 ماہ ہر روچ اگر تو 100 100 رکعت نفل بوان، 20 20 رکعت نفل بوان، نفلاں یک فرض نہ بان۔ لیکن رمضان تو دو رکعت نفل وانے فرض ثواب برابر۔ یعنی فرقا تو بچار، غیر رمضان تمام نوافلانا یک جاگہ بکن فرض نہ بان، لیکن رمضان یک نفل فرض زورا جن فرض برابر۔ رمضان ہر عمل 70 گنا برز و بلند و بالا بیت۔ رمضان شریف تو یک ختم کشے، ترا یک قرآن مجید یک ختم ثواب نہ رسی، 70 ختم قرآن مجید ثواب رسی۔ رمضان تو تراویح توکا قرآن مجید گوشدارگا، پورے تراویح قرآن مجید وانت کہ ختم کو، تئی یک ختم دی اعمال توکا لکھگ نبی، وانوک بی، گوشداروک بی، امام بی، مقتدی سامع بی، درستینانی اعمال توکا 70 قرآن مجید ختم لکھگ بی۔ اللہ پمیشکا رمضان ءَ سر کتا۔ شیطان پابند سلاسل، نفس ءِ سرا روچگ ءِ ذریعہ پابندی اور اعمالانی تیز بوگ، زیادہ بوگ، اعمال ءِ بڑھوتری پمیشکا بوگ ءَ تاکہ اے بندہ منی قریب بہ بیت، منی قرب ءِ مراحلاں طے بکن، منی بندہ بہ بیت، منی قریب بہ بیت۔ پدے رمضان ءِ برکت ءَ اللہ اکبر کبیرہ۔ دعا بھی قبول بیت۔ سے ٹیم اہم، یکی دبوج ٹائم، یکی سحر ٹائم سحور کہ من تو کنے، دومی فجر، سیمی فجر سے بعد اشراق تک۔ اے 3 گھنٹہ، پورے رمضان ءَ 90 گھنٹہ باں۔ 3 گھنٹہ اگر من تو بکشاں، کوشش بکناں۔ اے مبی کہ 1 گھنٹہ 2 گھنٹے 10 منٹ بھی رکھ، در پورے ٹیم دعا مدیاں، گڑا افسوس ہے۔ اے ٹیم من تو ٹائم وتی واسطہ بکشاں۔ پمشکا من تو وتی لوگ ءِ جنین چک ءُ بیوی ءُ بانکاں بھی نصیحت بکناں کہ دپونج ءَ را چیزی وقت ءَ چہ ساری تیار بکنے۔ بانگا چہ ساری، 10، 15 منٹ ساری دسترخوان بلگیت۔ کجام بھی نعمت اللہ تعالی داتا ساری دسترخوان سرا سجائینگ بی، لگائینگ بی۔ اے وقت کہ تو نندے، دعا کرے، ورگ بھی تئی دیما ہم۔ اے ٹیما اللہ تعالی فرشتہانی درمیان وتی بندہانی عمل سرا فخر فرمائینی، تعریف فرمائینی، فرشتہان گواہ فرمائینی، مغفرت اعلان فرمائینی۔ فرحة للصائم، فرحة عند إفطاره، وفرحة عند لقاء الملك الجبار، أو كما قال عليه الصلاة والسلام۔ فرحتان للصائم، روچگدار ءِ واسطہ دو اہمیں خوشی انت، یکے روچگ ءِ، یکے دپونج ءِ وقت۔ اے وقت ءَ مردم ءَ را چنچو خوشی بیتی کہ اے ٹیما یہ دعا قبول ہوگا۔ اور پدا اللہ ءِ نعمتانی قدر درون دل ءِ توکا کیت کہ تو دپونج کنگا لگے۔ اور قیامت ءِ روچ ءَ پدا اللہ تعالی خصوصی ملاقات وتی روچگدار بندانی گوما فرمائی۔ انچو بڑا نعمت۔ تو اے ٹائم ءَ من تو وقت ضرور بکشی۔ افطار وقت رمضان المبارک ءِ توکا ساری ما عرض کو کہ نوافل، نفل نماز فرض بننت۔ چچو منی تئی زندگی ءِ توکا فرضانی توکا کوتاہی بوتا۔ چچو فرض منی تئی دستا چہ نام اللہ معاف بکن ضائع بوتگ، قضا بوتگ۔ تو اے موقع ہے کہ من تو ادا نوافل بوانا، وتی کوہنیں گوستگیں فرضانی کمی کوتاہی ءَ پورا بکنائیں۔ رمضان اللہ پمشکا عطا فرمائے۔ اے رمضان بلاہیں چیزے۔ اے قرآن مجید کہ 30 پارہ اللہ تعالی لوح محفوظ ءَ چی آسمان دنیا ءَ یک وارگی شب قدر رمضان ءَ نازل فرمائے۔ اے بلاہیں ماہ، اللہ تعالی اے ماہ ءَ را عظمت چیا دیگا؟ اے قرآن مجید ءِ برکت ءَ چی دیگا۔ اللہ وتی آسمانی کتاب، وتی کلام قرآن مجید ءَ را ماہ مبارک رمضان ءَ، شب قدر رمضان ءِ آخری عشرے توکا یک بارگی لوح محفوظ ءَ چی آسمان دنیا اللہ نازل فرمائے۔ پدا 23 سال ءَ حسب ضرورت تدریجاً وتی حبیب صلی اللہ علیہ وسلم ءِ قلب اطہر ءِ سرا، دل مبارک ءِ سرا، مکہ و مدینہ ءِ سرزمین ءِ سرا نازل فرمائے۔ اے بلاہیں ماہ انت۔ اشی قدر غیر مسلم کافر بھی کتا۔ یک مجوسی ءِ بارہ ءَ کہتے، موت ءِ وقت ءَ ایشی ءَ کلمہ نصیب کو، مسلمان کو۔ آ مردم کہ آئی کرا نشتگ اتاں، آہاں دیست اور گواہ بنتاں، مسلماناں آئی غسل دات، کفن دفن کو، جنازہ کو۔ آ مردم کہ دیگر صحیح نہیں اتاں، تو آ حیران بوتاں کہ جی اے مجوسی آتش پرست انت، اے ما نماز نہ دیستا، ما روچگ دارگا نہ دیستا، اے چہ پیما مسلمان ایشی جنازہ وانگا اور مسلمان ای قبرستان توکا چہ پیما ایشی دفن کنگ بوگا۔ تو مردم گوشگا لگت کہ ما اے دیستا، ما گواہیں کہ مئے دیما ایشیا بلند آواز گوما اسلام را قبول کتا آخری وقت۔ اسلام قبول کنگ ءِ ایشی وجہ دراصل اے منگا انت کہ رمضان المبارک ءِ یک موقعے بیت کہ ایشی وتی جند ءِ چک سر عام ورگا بنت، اے آہانا شہمات دنت، جنت، تماچہ رسید کنت، ہبر دنت کہ شرم اور حیا ءِ مقام انت، اے رمضان ءِ ماہ انت، مسلمانانی ماہ انت، قرآن ءِ ماہ انت، محمد عربی ءِ برکت ءَ چہ رستگیں ماہ انت۔ تو اے رمضان ءِ احترام نہ کن۔ سر عام ورگ ءَ اللہ ءَ ایشی عمل ہمینچو پسند بیتی کہ موت وقت ءَ سر دین اسلام اور ایمان توفیق اور نعمت ءَ عطا فرمائے۔ تو رمضان ءِ احترام بھی بڑا کرے۔ قرآن مجید ءِ آیتانی نیمگا اللہ فرمائے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اے مومناں، اے مسلماناں، شمے سرا روچگ کتب، ای فرض، شمے سرا روچگ فرض کنگ بوتا۔ ماہ مبارک رمضان ءِ روچگ، 30 روچ ءِ روچگ یا 10 ماہ 29 ءَ مزنی اسلامی اور 30 روچ ءِ بھی است۔ میں کہ سمجھا نہیں تھی کہ میں ملک ءَ یک روچے وا۔ بھئی 20 روچ، 29 روچ کے پورے ہی ہو، پورے نہیں۔ اگر 29 روچ ءِ ماہ ءَ، ہاں، اگر 30 ءَ کہ 29 روچ کو تو قیامت لعنتی گڈا بھی۔ اور پدا مارا بھی قضاء بارہ علماء کرام گوشن مارا دارے۔ ماہ مبارک رمضان ءِ روچگ، اے مومناں، اے مسلماناں، شمے سرا فرض کنگ بوتگ انت۔ روچگ، یک مردمے مسلمان ہے، کلمہ وانی، ایمان یارتا، مسلمان ہے، لیکن روچگ نہ دارگ، یہ سخت گناہگار ہے۔ روچگ منی چی روچگ است، رمضان روچگ فرض ہے، ذوالحجہ روچگ فرض نہ ہے۔ منی چیزا کہ رمضان روچگ فرض ہے، مسلمان ہے، بلے انگا روچگ نہ بھی، سخت گناہگار ہے۔ یہ حالت ہے تو بمنی تباہ و برباد ہے۔ مطلب حدیث دلیل دیما پیدا ہے۔ ایشی واسطہ ہلاکت ہے، یہ حالت ہے تو اگر بمنی۔ مسلمان وتی شرارت و خباثت وجہ چی، کمزوری وجہ چی، کجام بھی تو نام داتی۔ روچگ ندار ادائیں گناہگار بلے ایشی روچگ است۔ بلے یک شخص ایشی روچگ رمضان نیست۔ رمضان روچگ معاف آں۔ یا فلانی گوشتا معاف آں۔ یہ کافر ہے۔ یہ چی؟ یہ کافر ہے۔ رمضان روچگانی انکار کنگ مردمارا کافری ءِ بار کو سر کن۔ رمضان روچگانی ندارگ گناہ کبیرہ مرتکب، یک فرض نہ منگ ءِ قریب ءَ اتکا رستہ، شدید گناہگار ہے۔ لہذا یہ وتی حال احوال وت بگی کہ چی پوزیشن ءِ توکا۔ رمضان روچگا چی بغیر نجات ممکن نہیں۔ روچگ دین اسلام بنیادی ارکان و رکنانی توکا یک رکنے۔ بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله، اولی لا الہ الا اللہ ایمان آرگ، اقام الصلاة، ایتاء الزکاة، وصوم رمضان، وحج البيت من استطاع إليه سبيلا، أو كما قال عليه الصلاة والسلام۔ انچو کہ نماز دین اسلام ءِ بنیادی رکنے، انچو کہ حج کعبۃ اللہ، مسجد حرام، مکہ، آئی حج کنگ، اے دین اسلام ءِ بنیادی رکنے۔ ہمے پیما کہ زکات ءِ توکا چلمی حصہ اللہ ءِ غریبیں بندہاں دیگ، اے دین اسلام ءِ بنیادی رکنے۔ ہمے پیما روچگ بھی دین اسلام ءِ بنیادی رکنے۔ ہر یکے کہ روچگ نداری شدید گناہگار ہے۔ ہر یکے کہ روچگ انکار کن، گوشی کہ رمضان روچگ نیست ہے، یہ کافری، دین اسلام گوما اشیا قطعاً ذرہ برابر تعلق نیست ہے۔ اللہ تعالیٰ ہم فرمائے، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام، اے مومناں، اے مسلماناں، شمے سرا رمضان المبارک روچگ فرض کنگ بوتگاں۔ كما كتب على الذين من قبلكم، ہمے پیما کہ شمارا چی ساری گوستگیں امتانی سرا بھی روچگ فرض کنگ بوتگ۔ وقت و ٹائم، روچ، کسی گیشتر، کسی کمتر، کسی دورانی پورے روچ شپے حصے چند لقمہ وارتا، پدا روچگ۔ میشنے ویش، روچا، روچگ ببے، شپا پورے نہ پر، تانکہ بام کے صبح صادق۔ انچو کہ گوستگیں قومانی سرا، گوستگیں امتانی سرا، چاہے آ امت حضرت موسیٰ علیہ السلام بہ بی، حضرت داؤد علیہ السلام بہ بی، سیدنا عیسیٰ علیہ السلام امت، تمام امت اور نبیاں روچگ داشتا اور آنی سرا بھی روچگ فرض بوتگاں، لیکن ایام و ماہانی تعداد توکا کمی بیشی بوتا، ٹائم اور ٹائمنگ توکا بھی کمی بیشی بوتا۔ لعلكم تتقون، تاکہ شما تقوی دار ببے۔ روچگ ءِ دارگ ءِ فلسفہ ہمیش انت کہ شما تقوی دار ببے، شمے توکا پرہیزگاری ءِ صفت بیت، شمے توکا حلال ءِ کمائینگ، حلال ءِ ورگ ءِ صفت بیت، شمے توکا حرام ءِ گوما نفرت، حرام ءِ لقمہ چی بچگ ءِ صفت بیت۔ اللہ ءِ خوف اور بیم، اللہ تعالیٰ ءِ لحاظ شمے دل ءِ توکا بیت۔ اللہ و اللہ ءِ رسول ءِ محبت، جنت ءِ طلب، جہنم ءَ چی پناہ بوگ ءِ صفت شمے دل ءِ توکا بیت۔ اے تقوی انت۔ ساری عرض، رمضان پمیشکا مارا ملت کہ ما اللہ ءِ قریب بباں۔ اللہ ءِ قریب ہما بندہ بیت کہ آ پرہیزگار بیت۔ آ تقوادار بیتیں۔ اے رمضان المبارک ءِ روچگ پمشکا مارا ملتگاں کہ منا ترا اللہ تعالی بہ بلگائی مارا پاک بکن، صاف بکن، وتی خاصیں بندانی توکا شامل بکن۔ ایاما معدودات، اے حساب چند روچ انت۔ اللہ فرمائے، اے باز روچ نہیں، ماہے 30 روچ انت، 29 روچ انت۔ اے گنتی ءِ حساب ءِ اعتبار ءَ چند روچ انت کہ شمئے سرا رمضان روچگ فرض کنگ بیتگ۔ فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اگر شمئے توکا یکے مریض ہے، اور اگر شمئے توکا یکے شرعی مسافت ءَ سفر کنگا ایں، مسافر ایں، یعنی کہ سائیکل کک کی جتا، ڈیما روگا ایں، دادشاہ ہوٹل کے نام گندے، ورگا ایں، ہاں، ورگا ایں، شما سفر ایں۔ بھئی سفر ءِ مسافت شرعی اش نہیں۔ 72 کلومیٹر یک بلائیں منزل، آ شریعت آورت کہ کراچی جیسے روگا ایں۔ جیسے تو علاج مجبور روگا۔ ایشی واسطہ گنجائش است۔ دیما اللہ تعالی فرمائی، اگر روچگ بہ بے، فهو خير له، تو واسطہ بہتر ہے۔ اے رمضان ءِ فضا اور ماحول پدا رندا ترا نہ ملی۔ اے برکات پدا رندا نہ ملی ترا۔ أو على سفر۔ اگر چو مریض ہے، فمن كان منكم مريضا، اے مریض چون ہے بی؟ لپوشکا گپتا، زکامیا گپتا، سردردیا گپتا، ورگا، ہاں، ورگ مریض ہو۔ اے وتی واسطہ وت بہانہ تلاش کرے۔ اے وتی جندے ساہ و نفسا را دھوکہ دیگ ہے۔ مریض ءَ چہ مراد مریض اش یک شریں پکائیں نمازی مسلمانیں طبیب و حکیم و ڈاکٹرے آئی ءَ را گوشتا کہ تو نوں مریض مزید اگر روچگ بہ بے، تئی بیماری بڑی یا تئی مرگ ءِ خطرہ است۔ تو روچگ بہ بے، تو مرے، اے ٹیم ءِ سرا تو گولی مہ ورے، تو مرے، نوں ایشی واسطہ گنجائش است۔ اے ہر تپ و کلگ و زکام پشنگ ءِ واسطہ اے حکم نہیں۔ کہ مریض زکام ءَ گپتگ ورگا ایں، سر درد کنگا ایں ورگا ایں، سہوری نہ کتا، سہور نہ کتا، سہور مکن۔ سہور پاد تر مات بتا جنین چوکا مردم پاد کتا۔ اور سہور یک مستحب سنت عمل ہے، بابرکت عمل ہے۔ اگر سہور تو نہ وارت، ایشی مطلب یہ نہیں کہ تو روچگ مکن۔ روچگ فرض ہے۔ سہور ترا نہ ملے تو روچگ سے جان نہ چھوٹے۔ اور اللہ تعالی باقاعدہ ترا جست۔ اللہ فرمائے، اگر مریض ہے اور مریض کیفیت ایشی یک پکائیں ہمدردیں حاذق ڈاکٹر حکیم اور طبیب گوشگا ایں کہ تو مزید ٹائم ءِ سرا اے گولی مہ ورے، تئی بیماری بڑی یا تئی مرگ ءِ خطرہ است۔ نوں ایشی واسطہ گنجائش است، ایشی واسطہ رعایت است۔ سفر آئیں، مروچی کے سفر، مروچی کہ ما شما اے قرن و زمانہ ءِ توکا زندگی گوازینگا ایں، اے سفر لوگا چہ گیشتر سہولت تر انت۔ جیسا کہ اے تب بوتگ گوستگیں سالاں، یک دو سفر مئے بوتگ کراچی تربتا۔ یقین بکن ما لوگا بوتگاں ادا یا کراچی ءَ، ما کمکے تن اور تکلیفی تپش محسوس بوتا۔ لیکن آ روچا کہ سفر بوتا اے بسانی توکا، آخری کیفیت بیگا ہمیں بوتا کہ مارا سردی لگتا، سہولت ہے کہ منش۔ تو بہتر ہمیشی گڑا رمضان ءَ را قضا۔ رندا پدا الا ماشاءاللہ کجام بندہ بن کہ پدا وتی روچگانی بدل دیاں، ورنہ اے شت۔ تو اے مردمانی واسطہ اللہ تعالی فرمائی گنجائش است۔ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ اگر تو مریضیا را انگا دارے، برداشت کنے، روچگا را ترجیح دیے، سفر آئے روچگا را ترجیح دیے، اللہ فرمائی خیر لکم، اے تئی واسطہ بہترین کہ تو روچگ بدارے۔ شاید ہمے روچگ ءِ برکت ءَ چہ تئی بیماری ءِ شفا بہ بیت۔ بازیں انچیں امراض ہستاں، 11 ماہ وارتا، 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 معدہ ءِ بیماری، معدہ ءِ السر، پلان کینسر، پلان کینسر، پلان بیماری۔ روچگ ءِ برکت ءَ چہ اللہ تعالی ایشاں چہ بھی نجات عطا فرمائے۔ لیکن اے نیت ءَ ما نہ داراں کہ مارا جسمانی شفا ملی، ما ہمے نیت ءَ داراں کہ اللہ ءِ حکم اور عبادت، شریعت، دین اسلام ءِ بنیادی رکن۔ اللہ فرمائے، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس، اے ہما ماہ مبارک رمضان کہ ایشی ءِ توکا من قرآن مجید ءَ را نازل فرمائینتا۔ ساری عرض، جملة واحدة، لوح محفوظ ءَ چہ آسمان دنیا یک بارگی شب قدر، لیلۃ القدر شب رمضان ءَ نازل بیتی۔ پدا حسب ضرورت تدریجاً 23 سال قرآن مجید مکمل۔ ھدی للناس، اے مردمانی ہدایت ءِ ذریعہ، ہدایت دیوکیں، تچکیں اور سیدھیں راہ پیش داروکیں قرآن ایں، اللہ فرمائے۔ وبینات من الھدی، اور ہدایت ءِ واضح روشنیں دلائل، پروف، دلائل، مواد۔ مروچی بھی غیر مسلم بیتے، چاہے آ یہود ءِ گوما تعلق داری، منکر ختم نبوت ءِ گوما تعلق داری، تئی مذہب ءِ توکا قرآن مجید ءَ لاجواب دے۔ تئی مذہب ءِ توکا قرآن مجید ءَ جواب دات۔ دلائل میدان ءَ ضرور درست بیتے۔ ہدایت ءِ واضح نشان، اگر نماز ءِ گپا جاں تو قرآن مجید ءَ دلیل داں، روچگ ءِ اگر گپا جاں تو قرآن مجید دلیل داں، حج کعبۃ اللہ کہ مکہ ءَ اسلام گپ جاں گڑا قرآن مجید دلیل داں۔ روچگ ءِ گپ جاں قرآن مجید دلیل دنت۔ تبلیغ و جہاد ءِ گپ جاں قرآن مجید واضحیں دلیل دنت۔ جنت ءِ گپ جاں تو دلیل دنت۔ جہنم ءِ گپ جاں تو ترا دلیل دنت۔ واضح۔ والفرقان، اللہ فرمائے والفرقان، قرآن مجید ءِ یک نامی فرقان بھی ہستے۔ فرقان ءِ لفظی معنی فرق کرنا۔ اے قرآن مجید فرق کنوکیں، اللہ فرمائے۔ اسلام اور کفر ءِ درمیان، ہدایت اور گمراہی ءِ درمیان، صراط مستقیم اور مغضوب ضالین ءِ درمیان، مسلمان اور کافرانی درمیان، حق اور باطل ءِ درمیان، ظالم اور مظلوم ءِ درمیان۔ قرآن مجید فرق، قرآن مجید جدا کرنے۔ اے نہ گوشی کہ جی منی ناکو ایں، بلے غیر مسلم ایں، منی مردمی وتی برادری ءِ اعتبار ءَ، قوم ءِ اعتبار ءَ تئی، لیکن اسلامی نقطۂ نظر ءَ تئی ہچ نہ۔ ابو لہب، قرآن مجید ءِ سورت ہست، تبت یدا ابی لہب، ابی لہب و تب۔ اشکتا نا، ہر ایک مسلمان یا عموماً مغرب نماز اکثر تلاوت کریں۔ روایت ءِ توکا کہتے کہ ابو لہب ءِ خاندان ءِ توکا پنچ مردم رندا مسلمان بی، آئی چک و پساندانی توکا دو بچک اور سے جنک۔ اللہ اکبر۔ ایمان، قرآن، اسلام، اے سجیں چہ ساری بلند، بلند و بالاتر ایں، گڑا من تو کامیاب آں۔ ہمے چک کہ ابو لہب، ابو لہب ءِ کتا، اور ابو لہب واجہ رسول ءِ حقی ناکو ایں، حقی ناکو ایں۔ لہب آئی ءَ پمیشکا گوشگ کہ آئی ءِ شکل درپشناک ءَ، انگارہ ءِ اشکر ءِ وڑا درپشت۔ ابو لہب وقتی کہ پیغمبر ءِ گستاخی کو، پیغمبر ءَ را یک کوہ ءِ صفا مروہ ءِ کوہ ءِ سرا کہ پیغمبر ءَ دعوت دات اور بددعائیں گستاخاں کلمات کشت۔ اے جواب ابوبکر و عمر نہ دات رضی اللہ تعالی عنہ، براہ راست اللہ جواب دات، تبت یدا ابی لہب و تب۔ تو منی پیغمبر ءَ را حبیب ءَ گوشگا ئے، نا، نا، تو اے ابو لہب تباہ ببات ئے، تئی دوئیں دست بپرشاتاں، اللہ گوشگا ئے۔ تو واجہ ناکو، واجہ آیت تلاوت نہ کنے۔ اور آئی جندے خاندان چک کہ مسلمان بوتا، آ قرآن مجید تلاوت کو، اور اے سورت کے آیت گڑا یلہ نہ دینا، بار بار تلاوت کو۔ آ کہ کافری آ مئے نہیں، آ کہ اللہ نہیں آ مئے نہیں، آ کہ اللہ حبیب نہیں، آ کہ اللہ حبیب گستاخ ہے، آ وتی جبیں آ کہ اللہ ءِ حبیب ءِ گوما وفا نہ کنگا ایں، آ کہ شریعت قرآن ءِ گوما وفا نہ کنگا ایں، آ کہ رمضان روچگ ءِ گوما وفا نہ کنگا ایں، منی و تئی چہ پیما بوتگا۔ بہرحال، ایمان، قرآن مجید، اے راہاں گشینیت۔ اللہ تعالی فرمائے، فمن شہد منکم الشہر فلیصمہ، شمے توکا ہر یکے ءَ کہ اے ماہ رست، رمضان ءِ ماہ کہ آئی ءَ سر بوت، فلیصمہ، گڑا ضرور روچگ بداری۔ پدا اللہ گوشگا، ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، ہر یکے کہ مریض ایں یا سفر ءَ ایں، گڑا آئی واسطہ ہمینچو روچ کہ آئی گوست، ایشی دستا چہ قضا بوتا، آئندہ پدا ہمینچو روچ آئی بدلہ بدا۔ یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر، اللہ شمے واسطہ آسانی کنگ لوٹگا ایں۔ اللہ شمے واسطہ مشکلات، عسر، تنگی پیداک نہ کنت۔ ولتکملوا العدۃ، اور اے جو تعداد ماہ مبارک رمضان ہے، ایشی ءَ شما بایدی کہ پورا بکنے۔ اللہ اے روچگاں وتی قضا مکنے، ہچ بہانہ وتی نفس ءِ واسطہ پیداک مکنے، اے روچگاں مکمل بکنے۔ ولتکبروا اللہ علی ما ہداکم، اللہ ءِ تکبیر آرا، اللہ اکبر، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اللہ ءِ تعریف آرا بلند بکنے۔ اے ہدایت دیے مثال، کجام ہدایت ہے؟ ہمیں ہدایت ہے قرآن۔ قرآن مجید ہے۔ اسلام ہے، اے ماہ مبارک کہ اللہ فرمائے، من شمارا داتا، اے روچگ کہ شمارا فرض کتا داتا، اشی سرا شما من اللہ تعالی حمد و ثنا را قرآن بکنے۔ لہذا یک رندے بگوشے اللہ اکبر۔ اللہ اکبر۔ یک رندے بگوشے سبحان اللہ۔ سبحان اللہ۔ الحمدللہ۔ قرآن گوشگائیں، ولتکبروا اللہ۔ شمارا لوٹی کہ شما اللہ تعالی تکبیر را، اللہ نام را بلند بکنے۔ علی ما ہداکم، ہمیں ہدایت کہ شمارا اللہ داتا، اے نعمت سرا۔ ولعلکم تشکرون، تاکہ شما شکر گزار ببے، شکر گزاریں بندانی توکا شامل ببے۔ دعا ہے کہ اللہ رب العزت ہرچی کہ من گوشت شما اشکت، اللہ تعالی منا وترا اشانی سرا عمل کنگے توفیق عطا فرمائی۔ ساری ما عرض کت کہ اے ماہ مبارک فرض، 70 فرض بنا، اشی نفل فرض بنتے، نفلانی بہترین موقع منا وترا اللہ رمضان المبارک وانگے عطا فرمائنتا۔ جیسے اشراق نماز دو رکعت، آئی فائدہ ہمیش کہ حج و عمرہ ثواب ملیتے۔ تو دو رکعت نفل اشراق وانے، تئی اعمال نامے تو فرض لکھا۔ روچ کمو کہ گرم کریں، برز بیتی، اشراق نماز ہے، 12 رکعت بوان یا کم سے کم چار رکعت بوان۔ آئی برکتا چی اللہ تعالی منی رزق و روزی توکا برکت مان کا۔ پدا مغربا چی بعد اوابین، فرضاں چی بعد دو رکعت سنت وانے، پدا دیگہ شش رکعت اوابین دو دو رکعت بوان۔ آئی برکتا چی اللہ تعالی مغرب کی قریب کن۔ پدا عشاء نماز چی بعد تراویح، اللہ اکبر، 40 سجدہ، سجدہ اللہ تعالی تو چچو قریب کن۔ اور سجیں نفلاں چی، فرضاں چی بعد افضل ترین نماز تہجد ہے کہ قبولیت وقت ہے، اللہ تعالی رحمت بھی متوجہ ہے، آج میں تو دعا بھی بکنا، تہجد بھی بوانا، سورہ ویسی عبادت کنا، تو یہ پاونے چیز تہجد وانا، تو لہذا 12 رکعت یا ہشت رکعت یا شش چار رکعت ضرور تو تہجد بوانا۔ اللہ تعالی مارا شمارا عمل کرنے کی توفیق بدن۔